و شرط همین بود که بازی را بای دادی آخر. تو هیلگری کردی زری که اینه خیلی پرتوفتی. من در حیاتم مثل تو بوز یک رو را ندیدم تا حال. چخیل آدمی کلغفص هستی. نه تو چخیل آدمی بیفهم هستی ها؟ خارج که دیسته هستی ها؟ دختر تا خوزگاری نمیرم گفتم دیگه دهن در گب و گفتن بگیره ها؟ با کی گفته استادایی تو؟ تو نگفته چی نه یا سنم و هجری را خودم خاندار میکنم. تو را گوشم نمیکنم. نه یا چل خاندار میکنی؟ اگر ما خوزگاری نریم زنی تی را چل قبول میکنه ها؟ اگر لازم شود از چمن جدا میشوم آنها را خاندار میکنم. فهمیدی؟ انا این را یک روی میگویم طلاق میکنم. قادیر خانم چمن. زنک جان تو کی را طلاق میکنی ها؟ که میشد مگر زنک جان؟ این آدم یک رو گفت کی؟ به خوزگاری سنم نمی آییم. تو را هم پیشتر آورد گفت کی؟ اگر ما ناییم زنی تو به این هم اجازت نمیدید. بله درست میگوید. اگر اومده دخترمون رو خوزگاری نکنند سنم رو نمیدیم. گپ یک است. اگر تو جدا شو. ولی مادر جان آخر تو هم از این یک رویه دست بکش. بس است آخر. مادر جان این گپ‌هایتان رو یک بار دیگر خلگویت نمیشود؟ پسر من با تو چند بار گویم که مرا مادر جان نگو؟ اما مادر جان شما مرا پسرم میگویید کو؟ جری تو ای زنه با مادر جان میگویا؟ شیری دادگی من نمیبخشم. اوچه جان شما خطا فهمیدید. وای مادرم است شما اوچم هستید. دیگه در پیش ما گپ نزن. ولی مادر جان شما هجری رو نادرست فهمیدید. مثل فکر کرده تو نیست. سنم آخر تو چرا این زن رو مادر جان میگویی دخترم؟ اما مادر جان بیهوده بسیار هوس نخ چمن. ما هیچ وقت دختر ترق خوزگاری نمیکنیم. تو هم بچه مورا هیچ وقت گرفته نمیتونی. اگر نخواهید خوزگاری نکنید خودم میگیرم. گرفته نمیتونی. میگیرم. گرفته نمیتونی. چه خیل میگیریم و دختر ترق خوزگاری نمیکنیم. اگر نخواهید خوزگاری نکنید من خودم با دستانی خودم فرزندانم رو خانه‌دار میکنم. دستم زنک زوری میکنه. خاندار میکنه. سعدی این زنک چی گفته سای؟ با فکرم توی میگه آسیا. زنک جان تو جدی هستی؟ اجازت میدی که سنم با هجری خاندار شود؟ بله اجازت میدهم. گرچه دیدم با جنگاور میکشد ولی چیکار کنیم؟ آرزو نیو نصیبت رو میکنی. یعنی تنها به خاطر این زن رو مغلوب کردن اجازت میدهم که خاندار شود. اجازت بده زنک جان. آفرین هم خیزمان. کنی دستی مادرت رو بیبوس بینم. یک ثانیه مادر جان. اوچه جان یک طرفیست. بیا بوسه کن پسرم. بعد اجری من مچک میکنم. بسیار مقبولم شدی خدا جان دست تو ندهید. آفرین. انا این خیلی دوست داشته ها رو جدا نکنید برادران. یک جای شوند. اجری اخیر دختر رو به دست آورده. چه رنگ همین خانم چمن یک زن می داشتم زور میشید. تو گپ نزن حالا سرده تمام شد. افرانه که به خوزگاری آمدن میخواهند نماشان را نیشن. سعدی اینجا چی گپ شی؟ نه بچه مونای دست داده موسیا. قادر گوش کن بسرم چی اومد. میگویم پگاه نامزدی کنیم بعداً توی رو میکنیم زنک جان. ولی این دو نفر رو دعوت نمیکنیم. سعدی شنیدی؟ این زن چی میگه؟ میگه کی توی ده دعوت من نمیکنه. این خیلی میشه و در توی بچه خودمون خیلی مورا دعوت نمیکنن. قادر آخر بسرم یک چیز دیگر اومد. اگر نصیب کرده باشد و ما یگان روز نبیردار شدیم نبیرمون رو با آنها نشان نمیدیم زنک. ای زن دیوانه شده است. دیدی؟ نبیرمون هم نشان نمیداد. سعدی شما چی گفته سن؟ چل نبیره خودمون هم مودا نشان نمیدید؟ نشان نمیدیم. چی میگویی؟ نشان نمیدیم. و خوزگاری نامدید باز نبیره میخواهید. نشان نمیدیم. شد تمام. دختر تا خوزگاری میکنیم. یکی در نمیجا خوزگاری میکنیم در دیگر جا نه. فهمیدی؟ با امر خدا و قول پیغمبر دختر تا برای بچه خوزگاری میکنیم. من نمیدیم. کار گرفته با نه میبری باش.
مایلش میبریمش. ای دخترم رو به این بچه دادم. یک کرسی دیگه دارم تو. کار شده که شد داده اکنون رفت. جنگاور الویزو جنگاور. انا اکنون هجری با سنم خاندار می شود. من باشم سیرمی دیوانه را بگیرم. خدایا من تو شکری زیاد بکنم. خیلی بیاید آمادگی نامزدی را بیاید. همه از پس کار زود باشد. مادر جان تو پروا مکن، من حاضر آمادگی نامزدی رو میبینم. دعوتنامه ها را چاپ میکنم. خیلی خوب میشه. رفیقان گوش کنید رفیقان، ما از سیرمی دیوانه فراموش کردیم. به خدایی که از دهان یگان تیتون ناگهان این گپ را شنود آمده اینجا هممون رو میپرونه. آقای سعدی اگه سیرم دیوانه در چی میگه؟ تمام سردارم، شما پروا نکنید، ما حل میکنیم. نه آمادگی رو دیدیم الکه. تمام. رحمت. تمام. مدیر آثارهای انتقه رو حل کرده است. کلکسه مخفی انگشترین های دوره های عثمانیان بوده است. 2 ساعت پس در خانه ما میشود. من آنها رو میگیرم. تولینا گفتم که از می دیوانه‌ای رو به یگان طرفخانه رفتن خوراکشان میخور. دخترها همینجا میستن. در خانه تنها هستیم. فهمیدی؟ خوب، بهترین شد. من یک رفته با همسرم تجربه گذرانیم. دم تبگی بدبخت. باز بعدا نگوید که چرا مردک جان از من نپرسیده خسته رفتی. برای گوشم را. زینب قاشقچه ها را ندیدی؟ نیافته ایستادن زیر اون میز رو یک ببین. سلام زنک جان، خسته نباشی. من یک کاری دارم، بعداً به خانه میروم. گفتم خبردار کنم. من به تو نگفته بودم که مرا دیگر زنک جان نگو ها؟ شما زنها را فهمیدن در حقیقت مشکل بوده است. گویم هم بلا هستیم، نگویم هم در بلایم. میلش خیر، من رفتم. وای زود میایم، نمیگذارم که مرا یاد کنی. رو گم شب. زنک جان گفت شما کی خانه دار شدید زینب جان؟ چی خیلی خانه داری میلیس؟ تو خوب هستی؟ ولی او زنک جان گفت خبر دهم گفت من با باری دیگر خانه داری ساخته کردم. باری دیگر؟ به این هم به این عادت کرده ایمو. تو پیشتر هم خانه داری ساخته کرده بودی؟ این آدم سرم رو گران کرد و خیر. تو رو زنک جان گفت. حاضر همش رو به تو میفهمونم. میلیس جان، پلیس و عملیاتی مخفی انجام دادن میخوان. مدیر امنیت از من خواست که نقش همسری این آدمی به شرم رو بازی کنم. چی؟ مراد، در آخر پدر و مادرم برای خانه‌داری راضی شدن. در حقیقت؟ برادری منه، مبارک شود. زینب جان خانه دور میشویم؟ جانم بسیار خرسند شدم. مبارک شود سنم. تشکری زیاد. خیر، نامزدی کی هست؟ پگاه همه تان رو به نامزدی همون دعوت میکنیم. زینب فراموش نکن دخترها رو هم تکلیف کو حتما بیاین. البته که میگویم. اینقدر زود شد ها؟ 2 سال شد منتظریم، دیر شده ایستاده است. تو هم راست میگویی هجری. کاری خیر را باید زود انجام دهی. ما حاضر برای آماده کردن دعوتنامه ها میرویم، بعدا و میخوریم. تو بازدید جانم. خیر تو روز بخیر. رفتیم جانم. جنگا هجری، نهایت به آرزویت رسیدی. با ما هم نصیب کن زنک جان. میبوسمت برای کار. ابلهی که من آزاد همین است. استاد چشمتک جوروش فایرود کدای کو؟ کی هستین؟ باید نداری استاد؟ همی سر همی آدم از زده بودی کو؟ من این آدم رو چرا زدم؟ استاد باید نداری؟ خیر زده باشیم درست کردیم، باز میزنیمش. استاد این دفعه جورایی زور شو ورده، یا آدمای خطرناکن استاد، نزدیک نشو. خاموش باشید. شما چه خیل بچه های ترسونچک بوده اید؟ من چه خیل استاد شما بودم؟ اینها اونقدر هنر ندارن.
آنها را کجا شدند اونها؟ خیر همه استخوان‌های او را شکنه. کمال چیزی شود شدن گیرد. خوب ولی من با زبای چی میگویم؟ یا خدایا توبه. باز برمیگردم، باز میآیم. گریختیم بچه ها، گریختیم. باز بیا. خوب شد، خیلی وقت جنگ نکرده بودم. تو چرا با کاری من دخالت نکنی ها؟ 1 دقیقه. تو کی هستی؟ آها کمال، سر تو در جایش نیست کو. من کمیسر مراد، همکار اکاد زبید. خیر کمیسر، تو جنایتکارها رو دستگیر کن. دیگر با کاری من دخالت نکن. ببین هم من اینها رو میزدم. میزدی. نمیبینی مگر هر کدامش استاد هر استیلی ورزش بود. چیکار میکنم استیل اونها رو؟ اگر در آنها ورزش شرق باشد، در ما شپاتی آبدار است. خیر تا بازدید. آخر با تو چی؟ من با او چیزی شود شدن گیرد. ابله. بنفشه همون سیرم دیوانه در کجا باشه؟ سیرم در کجا های؟ در آشخانه است. چی شده است؟ چی هایی که نشید آخی؟ ما هجری را سنم دادیم. چی؟ آقای سعدی تو چی گفته ایستاده؟ ما هجری را به سنم ندادیم، سنم برای هجری گرفتیم. چی؟ داد نزن، سیرم میشنوه. 1 دقیقه. سنم رو از اویلش خواستگاری کردید؟ پگه نامزدی دارن، فوتیهشون میکنید. نامزدی؟ دارم داد نزن آخی، سیرم دیوانه میشوه. 1 دقیقه. آخر مادر اکم با ارزش رسید. همین خیلی مادر، این بسیار کاری خوب است. دکتر جونی یگون کس نفهمه. تو 1 مدت سیرم ده نگو. تو 1 مدتی چی؟ بعد دخترم اویسته اوده میگیم. چی خیلی 1 مدت؟ به این هم پگو نامزدی بوده است کو؟ پر با گرانس کردی تو میفهمی که من دیمونم میشه. خیلی نگفتم میزنی. بله. شما در کجا میگردید؟ کرم شوربا آماده کردم. سیرم جون، شوربای ترا بگویی میخریم جانم. حاضر مسجد میرم. بله مسجد. من هم امروز رفتن میخواستم ولی کمی ناراحت هستم، کمی استراحت میکنم. جیانی ما کسال شده است کو. تو رفته خوب که استراحت که امروز هیچ کجا نبرو، فهمیدی؟ چه خیلی 1 روز خاله جون 1 ساعت خواب میکنم میخیزم آخیر. سیرم دختر جانه این هفته صاف کوچه نبرو. وای من نکنید. وای دخترم رنگ رود زرد شده. کیم چه خیلی به حال میتوی؟ تو باید استراحت کنی، خواب کنی. برادرم بگی برا دخترم برا. بنفشه دخترم بیا مسجد بریم خودیر میمونیم. بیا آقای سعدی تو دخترم خوب کن. بیا تو خواب کن مایلش. رفتید. اینها از من چیزی رو پنهان میکنن. خیر و نزدیک معلوم می شود. به نام خداوند بخشنده و مهربان. محترم جماعت، محبت به پیامبر از روی ایمانداری است. محبت به اویله هم از روی ایمانداری می شود. امروز درباره آدمی که با محبت مادرش و پیامبر معروف است صحبت خواهیم کرد. نام آن کس حضرت ویس قرنی. ویس قرنی در یمن به دنیا آمد. در 4 سالگیش پدرش مرد. حضرت ویس بزرگ شد و به یکتا بودن خداوند ایمان داشت و با این عقیده زندگانی میکرد. بتها را سجده نمیکرد. مردم او را نمیفهمیدند و همیشه مسخره‌اش میکردند. او را تنها 1 نفر میفهمید، او هم باشد مادرش. حضرت ویس انسانی مبارکی بود. همیشه در خدمت مادرش بود و برای پیشبرد زندگی جای کار میجست. در آخر تصمیم گرفت که برای از طعنه و مسخره بتپرستان دور بودن و با خداوند یکتایی که با او ایمان داشت در تنهایی ماندن راه چوپانی را پیشه کند.
ҳамин хел дар кӯҳу пушта бекасу танҳо бо худованди худ танҳо мемонд ва ҳамеша дар бораи ягонагии худо ва роҳи ҳақ фикр мекард. вайси қаранӣ дар кӯҳҳои танҳо ба худованд паноҳ бурда уфуқи ақлияшро васеъ кард ва мисли ҳар як пайғамбар дар тафаккур фурӯ мерафт ва мунтазири як муждаи некӯе буд. ва дере нагузашта ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи васалламро хабари зуҳураш расид ки мардумро ба дини ҳақ даъват мекунад. ҳазрати вайси қаранӣ ин хабарро шунида, ҳеҷ кас ӯро ба дини ислом даъват нокарда, исломро ҳамон замон пазируфт ва аз ҷумлаи муъминон шуд. ба модараш бошад калимаи тавҳидро вайс худаш омӯзонид ва модараш ҳам мусалмон шуд. вайси қаранӣ баъд аз мусалмон шуданаш мувофиқи дини ислом зиндагӣ мекард. дилаш пур аз муҳаббати худо ва пайғамбар буд ва ягона орзуяш дидани паёнбари худо буд. бо ин орзуяш саргардон мегашт. вале модараш он замон пир шуда буд. чашмонаш намедид ва пойҳояш кор намекард. вайси қаранӣ дасту пой ва чашми модараш шуда буд. ӯро мехӯронд, мепӯшонд, шуста покиза мекард, яки гуфтаашро ду намекард. кӯдак бар ин нигоҳаш мекард. вайси қаранӣ модарашро танҳо гузошта ба дидани расули худо рафта наметавонист, вале дилаш дар орзуи дидани паёнбари худо бирён гашта буд. рӯзе расид ки дар орзуи дидани паёнбари худо тоқати ҳазрати вайс тоқ шуд. аз модараш иҷозат хост то ба Мадина равад. орзуяш танҳо як бор дидани паёнбари худо буд. вале модари пираш ба ин сафар розӣ набуд, чунки ғайр аз ҳазрати вайси қаранӣ дигар касе надошт. модараш бечоравор ба вайс гуфт: агар хоҳӣ рав, аммо маро ба кӣ амонат мегузорӣ? ҳазрати вайси қаранӣ орзуи як маротиба дидани паёнбари худоро низ дар дилаш гӯронд. ба модари пир ва муҳтоҷаш чизе гуфта натавонист, вале орзуи дидор ӯро ҳамеша ранҷ медод ва гирья мекард. худо ва расулашро ҳамеша ёд мекард. муҳтарам ҷамоат, муҳаббати вайс нисбати паёнбарамон ба дараҷае расида буд ки ҷаноби пайғамбарамон баъзан рӯяшро ба тарафи яман мекарду мегуфт: аз тарафи яман шамоли раҳмат ба машома мерасад. ҳазрати вайси қаранӣ ҳоло ба Мадина нарафта буд, аммо ҷаноби пайғамбар аз будани ӯ хабардор буд. як рӯз дили вайси қаранӣ барои дидани расули худо он қадар сӯхт ки дигар тоқат накард ва дар назди модари пираш ба зону заду гуфт: модарҷон, дигар тоқате дар ман намонд. илтимос барои дидани паёнбар ба ман иҷозат бидеҳ, модарҷон. модари вайс ки бисёр нотавон шуда буд бо садои хаста ба ӯ гуфт: писарам, ин модари пиратро ба кӣ гузошта меравӣ? вайси қаранӣ гуфт: паёнбарро дида зуд меоям, вақти зиёд намеистам. модари вайси қаранӣ бо ғамгинӣ ханда карда гуфт: писарам, дар он роҳи гарму бехӯрок чӣ хел мусофират мекунӣ? ишқи пайғамбар ақли туро аз сарат гирифтааст. аз ин ҷо ба Мадина чанд ҳафтаина роҳ аст. не уштуре дорӣ, не аспе дорӣ ки савораш шавӣ. вайси қаранӣ бо дили пур ҷавоб дод: модар, кофист ки ту иҷозат бидиҳӣ, барои як бор дидани паёнбарамон ба ҳама мушкилӣ тоқат мекунам. модари вайси қаранӣ бо як бечорагӣ ва ночорӣ гуфт: хуб писарам, бирав, аммо як шарте дорам. вақте ки ба Мадина расидӣ рост ба хонаи паёнбар меравӣ, дарашро мекӯбӣ. агар ҷаноби пайғамбарамон дар хона набошад, мунтазир нашуда ҳамон замон бармегардӣ. вайс бо хушҳолӣ дасти модарашро бусида ва гуфт: розиам модарҷон. ҳазрати вайс омодагиашро дид ва ба роҳ баромад. рӯзҳо, ҳафтаҳо дар биёбон роҳ мерафт. хасташавиро намедонист. як лаҳза ҳам истироҳат накарда ба роҳаш идома медод. ишқи пайғамбари худо ба дилаш он қадар таъсир карда буд ки гурусна монд, беоб монд. биёбонҳои тафсон буданд, аммо ҳеҷ яке аз ин монеи роҳаш нашуд ва роҳашро давом дод. ҳар чӣ зудтар расули худоро дидан мехост. орзуи дидорбинӣ бо расули худо ҳамеша дилашро ханҷар мезад ва ярадор менамуд. дар ниҳоят рӯзе ба шаҳри Мадина расид. хонаи паёнбарро пурсида пайдо кард. дарро бо ҳаяҷон кӯбид. бисёр шод буд ки ҳозир паёнбарро мебинад. аммо паёнбари худо он замон дар хона набуд, ба куҷое сафар карда буд. ба вайси қаранӣ гуфтанд: агар паёнбарро дидан хоҳӣ, бояд то фардо мунтазир шавӣ. аммо ҳазрати вайси қаранӣ амонатдор буд. ваъдае ки ба модараш дода буд нашикаст. ба модараш ваъда дода буд ки агар паёнбарро дар Мадина наёбам, ҳамон замон ба хона бармегардам.
ва ночор ҳазрати вайс ба хонааш баргашт. солҳо ва моҳҳо паси сар шуд. вайс ҳамоно орзу мекард ки дидори расули худоро бубинад. аммо рӯзе ба вайси қаранӣ овозаи аз ин дунё гузаштани паёмбари худо расид. вайси қаранӣ аз гирияи бисьёр аз ҳуш рафт. баъди вафоти паёмбари худо ду саҳобаи паёмбар вайси қараниро ҷустуҷӯ намуданд ва ӯро пайдо карданд. он замон ӯ дар кӯҳ машғули шутурчаронӣ буд. бо ӯ вохӯрданд ва ҷомаи паёмбари худоро ба ӯ доданд ва гуфтанд ки паёмбари худо васият карда буд ки ҷомаашро ба ту бидиҳем. ҳазрати вайс бо садои нолону ларзон гуфт: ман як бандаи оҷиз ва гунаҳгор ҳастам. шояд вайсе ки шумо мекобед каси дигар бошад. фармуданд: не ту ҳастӣ, зеро ки ҷаноби пайғамбар ҳамаи нишонаҳои туро ба мо гуфта буд ва ту ба пуррагӣ мувофиқ ҳастӣ. вайси қаранӣ ҷомаи муборакро ба ҳасрат бӯй кашид ва ҳамон замон аз ҳуш рафт. муҳаббат ба паёмбари худо яке аз пояҳои дин аст. бародарон, агар мо паёмбари худоро аз ҷонамон дида бисёртар дӯст надорем, пас мусалмонии мо комил нест. муҳаббат ба расули худоро аз вайси қаранӣ биомӯзед. вайси қаранӣ баъдан ба лашкари али ибни абу толиб пайваст ва бар зидди муовия ибни абу суфиён ҷангида ба шаҳодат расид. он ҷанг бо номи ҷанги сифин маъруф аст. вайси қаранӣ то охири умраш аз гуфтаи худо ва паёмбараш ҳаргиз дур нашуд ва бандаи мубораке буд. худованди таоло моро мисли вайси қаранӣ соҳиби имони комил ва расули акрамро шафоаташро насибамон кунад иншоаллоҳ. амин. амин. ҳиҷрӣ, ман ҳамаи ин даъватномаҳоро ба ҳама мардуми маҳалламон тақсим мекунам. тамом чӣ хеле ки хоҳӣ, вале ба сайрами девона кордор нашавӣ. силоҳ дорад, боз напаронад туро. сафсатан нагӯй ҳиҷрӣ, ман чӣ кор дорам ба вай зан? тамом ин хел бошад. ман инҳоро ба маҳаллаи поён тақсим кунам. бегоҳ во мехӯрем ҷон. хайр. аввал ин даъватномаро ба сайрами девона медиҳам. боҷа қачи ту ягон сурат надорам. бия селфи кунем. ягон мушкил ба инстаграм мепартоем. ана асалан ки ман омадам. чикали ҷон. созӣ ёдат кардам. хайр бигӯ сами ҷон, чаро маро саросима даъват кардӣ? чаро мешудаст ҷонам? охир ба ту ваъда дода будам ки ҳадя мекунам. чӣ ҳадяш мекунӣ? ман ҳеҷ хабар надорам ку. бадбахт коре мекунӣ ки арӯси ман ҳама хафа мешавад. албатта ки ман мисли шавкат нестам. масрафҳоямро диққат мекунам. расои як сола маошамро ҷамъ карда барои ту барои ту ангуштарӣ харидам. ай ташаккури зиёд ҷонам, бисёр зебидааст. бисёр зебидааст ҷонам. бале бисёр ангуштарини зебо. ангуштарини ман дар куҷо аст шавкатҷон? ҳозир шавкат дар вазъияти ногувор рафтид. биё аз инҷо меравем. мо меравем. то бози ҷура. ман мерам қайтон. кани ту инҷо биё. ба ту гуфтам ангуштарини ман дар куҷо аст шавкат? ишқам, ман хеле чизои бужитерияро дӯст намедорам. насиб ягон ангуштарини тилот мегирам ҷон. агар барои он хоҳари содаи ман ангуштарин харанд, ту аз он ангуштарине ки сами харида 100 баробар қиматарашро мехарид. 100 баробар? вагарна дигар чеҳрамро намебинӣ. фаҳмидӣ? ман ин хел ангуштарини қиматро якҷо мехарам. охи сами бешараф. сами, чанд сом гирифти ҳамун чалара? шукр ки ба ин рӯзҳо расидам ё раббам. рӯз ба хайр. холаи марьям номзадӣ дорам, биёед. марҳамат. холаи мавҷигул шумо ҳам оед. агар наоед зиқ мешавам. майлаш. амаки мустафо гиред. номзадӣ дорам, оед. муборак шавад. майли амаки. то боздид. фаҳмидӣ? майлаш ака, фаҳмидам.
این کمکی تو رو چه خیلی برمیگردانم کمیسر مراد؟ بعداً برمیگردانی جنگاور. چه خیلی نباشد زود زود وا میخوریم. کی بودنی مرا میدانسته باشد؟ جنگاور چیکار کردی؟ چه خیلی هستی؟ بسیار خنده‌آور هستی هجری. شوخی کردم برادر. دیگر این کارو نکن. مایل شکر. اگر دونه چرا با من یاری میدهد؟ دیگر تکرار نمیکنم. فهمیدی؟ یگانه سبب آدمی خوب بودن جنگاور شده نمیتواند. خیر میلش، روز بخیر. روز بخیر کمیسر. اکاجانو من نفهمیدم مخیر. اگر سایرم دیوان این وضعیت رو فهمد عاقبتش چی میشه؟ چی میشود؟ کفنهایمون رو آماده میکنیم. یعنی کفنی خالی ها؟ بزرگان میگن که نامشه بگیره گوشه بکش. این من نامشه گرفتم اگه شما گوشه بکشید. آمد خدا. سنم هم اومد. خوب که آمدید. بگیر. اینش باز چی؟ دعوتنامه نامزدیمون. آخر تو هم دیگر از محله ما حساب میشوی. دعوت میکنمت. تو چی گفته ایستاده‌ای؟ بخون شیرینم بخون. بتیم درست کن. در نامزدی پسرمون هجری و دخترمون سنم اگر تشریف خود رو آورید برای ما خوشبختی می آورید. نوری دیده توجی سر. این چی است بازم؟ نمیفهمی مگر شیرینم؟ هجری با من خانه‌دار می شود، با تو نه. میمون سنم تو عقلت رو خورده ای؟ در جایی که من باشم هجری با تو خانه‌دار نمی شود. هجری را خداوند به من نوشته است. این را تمام محله باید داند. تو پشه خیره از بین گم شو وگرنه زیر پای میمونی قشلاقی. سایرم چی گفت؟ عشق هجری و سایرم دیوانه افسانوی است. انیختر گویم نمونوی است. اگر ما رو نفهمیده باشی سالی نوی است. انا این دعوتنامه نامزدی ما است. بگیر سایرم دیوانه این را مخفی نگاه دار. وقتی که ما هممون در نامزدی میرقصیم تو باشی زار زار گریه کن. با قهقه خندیدنت مرا نترسون. از گفته هایت نشدم حیران. این روز خندیدن نوبتی توست. فردا سایرم رو میبینی چهره خندان. دی روز از جرگتول آمدی و چی خیل در دو روز هجریم رو دوست داشته ای. وقتی من تارتی تویم رو میخورم تو لبانت رو میلسی. گل در بالای مرسدس سایرم و هجری با گپش نیست. تو از همون کارتوشکا تازه کنی نمونو با خرشینو با جرگتول را مکن با سایرم بازی که خودت رو شرمنده سازی. از دیوانه میترسیدم با دنیا نمی آمدم. از تیر میترسیدم معزی رو دوست نمی داشتم. گوش کن میمون سنمی ترکیه خوش تو من میشود خاله آسیه. ای دیوانه خنک رو با من مشو روبرو. از من به تو توصیه گم شو بیرم رسیه. در توی من و هجری باز نبینمت سایرم. چونان لطو کوبت میکنم که میکنی ورم. نامی آچت چمن است هجری باشد از من است. لاله روی در چمن انشالله هجری میشود از من. تکرار هم شود باز نگویم نامی آچت چمن است هجری از من بود و با من بود و از من است. تکرارم شود گل در بالای مرسدس هجری هرگز از تو نیست. گم شو بیرو جرگتال گشتن بگیر به معلوم. اگر ظالم سلاح داشته باشد دوست داشته تنها خدا دارد. تو دیوانه این دعوتنامه رو بگیر و پگاه به نامزدی امون بیا. بس کنید. یزده جان این رو آماده بینید. بله هر دوی شما. آخر شما این رو چخل با من کرده ده؟ هجری رو چخل با این میمون سنم توی بکنید. دخترم ما را جادو کردن. راست میگه ما هم زیر تاثیر جادویم. زهری قچی جادو کردن. اگر آن نامزدی رو ویران نکنم نامم سایرم نباشد باز شما به آن نامزدی نرویده؟ روز بخیر.
салом ҷаноби мурод. салом хонум олам. дар назди дузанда каме коре доштам, онро ҳал кардам. нағз кардед? ба шумо занг заданӣ будам. мазарат мехоҳам, имрӯз вохӯриятонро вайрон кардам, шуморо дар ҳолати ногувор гузоштам. аслан шумо маро бубахшед. дар назди шумо айб шуд. ин хел мешавад магар ман бо хушҳолӣ зиёд ёрдамчии шумо мешавам? не астағфируллоҳ, ман он вақт маҷбур шудам ки чунин гӯям. такроран бахшиш мепурсам. اینجا محله خانه جناب مجید بوده است، ولی باید اول از یگان کس پرسیم که جناب مراد مجید چه خیلی آدم باشد. بله مردک جان، از همه مهمش بینیم که به همسرش صادق است. این رو باید بینیم. آن جناب مراد مجید نیست مگر؟ خودش در برش بوده یاردمچیش است. бисёр нозук ҳастед, вале ман медонам ки бояд коре кунам ки худамро бубахшам. барои ҳамин ба хонаи ман биёед, барои шумо як қаҳва кунам. ҳам роҳат мекунед, ҳам дили ман ором мешавад. охир намехоҳам ин таклифи зебоятонро рад кунам. ин хел бошад, меравем. хуб, биёед меравем. ба фикри ман аз пасашон бояд таъқиб кунем. ба фикри ман ҳам. рафтем. худоё. охир хонум олам, ман баъдан биёям, чунки як кори муҳиме дорам. нав ба ёдам омад. вале қавл додед охир. яъне ҷаноби мурод шумо барои худатон 5 дақиқа ҷудо намекунед? хуб, ин хел бошад. марди бешарм ба зани зебояш хиёнат мекардааст. боз бо ёрдамчиаш. ба шумо кӯмак кунам. بهترین سلسله فیلم های ترکی، هدایت، عشق و نفرت، زخم دل، و مانند اینها را این چنین ویدیوهای جالب را با صفتی بلند می توانید از یوتیوب کانال شهناز مدیا تماشا نمایید. با کانال شهناز مدیا ابونه شوید و از ویدیوهای نو با خبر باشید. باز ما با این خیانتکار انگشتری ملکه ویزنتی رو دادنی بودیم. ابله برای ما را فریب دادنش او باید جزا بیند. باورم نمیآید آخر باز مراد به خانه عالم در اومد. یعنی بعد از این قدر گپ‌های زیاد حیف بر آنها. مرحمت. تشکر زیاد. سلامت باشید. قهوه بسیار با لذت شده است. دستتان درد را نبیند. نوش جان. تشکر. ای وای، هجوم کردن. با خدا هجوم کردن. چی؟ وای آدم باز به خانه عالم در اومد. بله. زینب با مو چیه؟ چی خیلی با مو چی زوبای؟ یعنی اونها خطری عملیات رو زیاد میکنند. یکی اگر اون دوست ها اونها رو یک جای بینن چی؟ از کجا میبینن؟ از برای خدا زینب. سوخیه سومکا و لباسی ما رو از اونجا بیار. حاضر. زینب خودت به دست بگیر جون. ادبشون رو نشان میدهم. بیده. یه رو تونسیا خبرکشوی بدبخت هیده کتاب خونه نمیشوه. زنک و لیاوی خبرکش. توبه. آخر ما چی گناه داریم؟ من نمیفهمم. آنها شرمنده شدند به خدا. رفتیم. کنی یک سیست. شرمنده ها. شما چی کار میکنید؟ تو شرم نداری؟ هم خیانت به همسرت میکنی، باز انگشترین ملکه ویزنتی رو میخواهی؟ خانم سومن، جناب رفی، در حقیقت نافهمی کلان شده است. من به زنم خیانت نمیکنم، را بسیار دوست میدارم. جناب مراد شما زن داری؟ عالم حاضر وضعیت بسیار ناگوار است. من به تو بعداً همش رو نقل میکنم. فهمیدی نام من مجید است. مجید. این رو ببین، بازنه که خیانتش کرده است دروغ میگه. و دختر نمیدونه که جناب مجید عائله دار است.
کی میدوند که چه این دختری بیچاره رو با کدام نیرنگ فریب داده رفیق؟ آخر خانم سومن چرا این خیال میکنید شما؟ من به زنم خیانت نکردم؟ خاموش، دروغی افلاس. این دختر کی است؟ خانم عالم یاردمچیم. زینب تو اینها اینجا چیکار میکنند؟ زینب عملیات محو شد. خانم زینب، شوهرتان با شما خیانت میکرده است. با نمی زن یاردمچیش هست نمیدونم. خانم سومن شاید ندانید ولی در حقیقت در اینجا خطاگی کوانی شده است. شوهرم مجید با من اصلا خیانت نمی کند. دخترم کور استی؟ این زن رو نمی بینی مگر؟ خانم سومن این عالم او خواهر من است. خانم سومن چی؟ چی؟ با قیسنگولش خیانت میکند؟ توف به تو. آخه چخیل ما به این آدم باور کردیم؟ یک لحظه شما خطا فکر کرده ایستادید. شوهرم مجید همراهی خواهرم عالم یک مشکلاتی عائلوی را محاکمه میکردند. کدام مشکلاتی عائلوی؟ چرا به این آدم نگاه دارید خانم زینب؟ بله در حقیقت. لیکن این آدم کی است؟ شناس میکنم. جناب زبید شوهری خواهرم عالم میباشد. چی؟ جناب زبید و خواهرم عالم در مسئله زندگیشان مشکلاتی رخ داده است. شوهرم و من برای حل این مسئله ها به اینجا آمدیم. همین خیل بسیار شرمنده شدم جنابی مجید، شرمنده شدم. بله خانم سومن، همین خیل است. ما با مشکلاتی عائلوی ارج میگذاریم. همین خیل نباجه؟ البته این خیل باشد بگاه خانم عالم و جناب زبید هم با خوراخوری حتما بیایند. البته چه خیلی که شما میخواهید. شد تمام. خیر بگاه در غذاخوری میبینید. تا بازدید. تو بخیر باشید. چی بود؟ با خدا خلاص شدیم. تو اینجا چیکار میکنی ها؟ چرا با اینجا اومدی؟ آخر عملیات رو زیر خطر گذاشتی. ای خانم عالم ببی، لطفا ما رو ببخشید که شما رو در وضعیت ناگوار گذاشتیم. شما چی ها میگه جناب زبید؟ آخر من هیچ چیز رو نمیفهمم. ولی من که زن شما شدم این رو هیچ نفهمیدم. عزیزم تو از جناب زبید دیده خوب ترش رو نمیوبی. تمام شد کافیست، بس است. کنی با من فهمونید که اینجا چی گپ است؟ سردار کلکسی انگشترین ها رو به قصر روان کرده است. من رفته اونها رو جابجا میکنم. تو بدتر بیا. تمام شد همکار تا بازدید. عربا این کاری کرده از شوخی بود ها؟ نه برادر چیکار کنم در حالتی بد است نمیاری هم کن التماس. چی شد چی میخواهی؟ ایمو انگشترینای از شگیر. کدام انگشترین؟ انگشترینایی که زبید گفت که من شنیدم یک شب مرا خیر که برادر. در عملیات هستم دیر موندم باید به قصر روم رو تو کار دارم. برادر ریپا گوش کن. سامی بدبختی بیکلا برای عروسش خریده چلا. عروس ما دیده این حالا 3-4 روزه داره نولا برادر التماس یک تک شم چلا رمدا بدز بده یک دانش بدز. شوکت انگشترین عثمانیان رو میدوزه مگر دیوانه هستی؟ شوکت تو خودت رو بسیار دیوانه کرده ای. تو رو دیگر در اینجا نبینم. دفشو. مرا دفشو میگه؟ بدبخت خودش دف میشه و میروه. محتاجی تو نیستم کلتکی است. مورم دزیره میتونیم.
حالا ببین عذری زیاد که شما را در نصف شب آزار دادیم. اگر جنابی مراد خواهش نمیکرد و اینجا نمی اومدم جنابی زبید. من رنگ رود بیزارم. تشکر خانم عالم. تشکیلات امنیت از شما منتدار می شود. تشکر زیاد جنابی مراد. ولی کاش من نقش زنی شما رو می بوزیدم. یعنی با یک دیگرمون بسیار موافق هستیم. با هم می زیبیم. برای باور کردنشون میگویم من. امی عالم ببین راست میگه. همین خیل نیست زینب؟ خیر چی کار میکنیم؟ مادامی که این خیل شد، یعنی امیدوارم که اون دزدها زن و شوهری ساخته بودن شما را نمیفهمند. مقصدم این است، یعنی امیدوارم همین خیل نه؟ انشالله که پای نمیبرد. امیدوارم. آنها هم آمدند. جناب مراد مجید، در حقیقت خانه خیلی زیبا داشته اید. تشکر زیاد جناب رفیع. این شب چقدر زیبا هستید خانم زینب. تشکر زیاد خانم سومان. خانم جان، شما چه خیل هستید؟ مشکلی که بین شما و شوهرتون بود حل شد؟ حل کردیم. همش خوب است همین خیل نه؟ بله ما 100%. اپا و خواهر خوب یکدیگر رو میفهمیدم خیلی نه؟ بینتون مشکلی نیست؟ البته ما یکدیگر رو بسیار دوست میداریم. بله اپا ما رو بسیار سرزنش میکند. بی‌نهایت زیاد. باور کنید هیچ نگفتنی. دیده ایستاده شوهر جان، اینجا با دو اویله خوشبخت رو خورده ایستادیم. چه خیلی اویله اتفاق بودن همینطور نه؟ بله زنک جان نمک رو به من دراز کن. مرحمت مردک جان. تشکر خیلی زیاد. قلنفوری مرش را دراز نمی کنی زنک جان؟ خودت بگیر مردک جان. زینب جان نان را دراز نمی کنی؟ از زنت بخواه زبید جان. عالم جان این قنانم نمیتی؟ اپا جان نان رو دراز نمی کنی؟ مردک جان این نان رو با بوجه دراز نمی کنی؟ البته که زنک جان. مرحمت. تشکر زیاد مردک جان. یزنه جان سلامت باشید. مرحمت. تشکر زیاد زنک جان. خواهش میکنم یزنه جان. مردک جان با این کمتروب نمیریزی مردک جان؟ البته زنک جان. من هم آب میخواهم. البته زنک جان. باقی یک تشو بگذاریم. وای بخشش بوجه. چرا ایستاده مردک جان؟ زود بریز. مرحمت زنک جان. تشکر. چند سال شد که آیله داره جناب مجید جان؟ 3. 5. وای یعنی 5 سال است که میشناسیم ولی 3 سال است که خانه‌دار هستیم جناب رفیع. فکری کودک کردن رو دارید؟ بله. نه وای در اصل حاضر در فکرش نیستیم ولی سال آینده در نقشه داریم. بله همین خیلی است. نه از چه خیلی شناس شده؟ در دانشگاه. وای ما در یک مکتب میخوندیم ولی شناس نبودیم. در دانشگاه شناس شدیم. همین خیلی زنک جان. چه خیلی جفتی با هم موافق همین خیلی مردک جان. بله زنک جان بله. جناب مراد مجید جان برای این خوراک زیبا با شما یک عالم تشکر. خواهش میکنم جناب. تشکر زیاد. یک چیز رو پرسم کلکسر رو ما دیده میتوانیم؟ البته بفرمایید. مرحمت. چقدر زیبا. چقدر زیبا. در حقیقت اینها اثرهای خیلی کمی یافتند. بله
مثل آن انگشترین خانم بیزنس نباشد هم هر کدامش پر ارزش است، ولی اگر انگشترین شما را هم گیریم کلکسیون ما کاملا پر می شود. البته اگر روزی باشیم چرا نمیشده است؟ البته چرا نمیشده است. جناب مراد شما پیانینو مینوازید؟ بله کمی مینوازم. ای بدبخت چه دروغ میگوی؟ پیانینو نواخته نمیتونی کو؟ خاموش. برای ما یگون چیز نمینوازید؟ البته مینوازم. عملیات برباد میدی اخیر مراد. ایت بی عقلیه. چی کار کرده ایستاده ای تو؟ آخر تو چی میفهمی پیانینه رو؟ حاضر میفهمند که دروغ گفتیم. این موسیقی را برای تو می نوازم زنک جان. جناب مراد مجید، خانم زینب، خواستم عائله‌تان را از نزدیک شناسیم. خواستم بینم که عائله موافق هستید یا نه. نهایت به خلاصه آمدم که انگشترین را به شما میفروشیم. پگاه در مکانی که ما موافق میکنیم به شما آن را میفروشیم. آه، نهایت. ولی یک شرط داریم جناب مراد مجید. شرط؟ چه شرط؟ بین شما و همسرتان سردی و مسافه را حس کردیم.
نه چخیل خنکی چخیل مسافه این خیل می شود مگر ببینید ما بسیار خوب هستیم ها زنک جان. اینجا همسرتان رو بوسه کنید انگشتانی رو با شما میفروشید. چی؟ بله زنتان رو بوسه کنید جناب مراد مجید. ای جنگلمون شما عیبا نبدونید اینجا عیبا یا خیر؟ یعنی جوش نیست اینها اپام و یزنم هستند یعنی در پیش ما عیب است. پس ما انگشترین رو نمیفروشیم. بدبخت سرما ویران کرد بازمو چورتوری موشتاشا میکنم. شد تمام اگر خواهید میبوسم تمام میبوسم. بوسه کردم راضی شدید؟ این چی بود؟ این بوسه است مگر؟ لطفا زنتان رو خوب بوسه کنید جناب مجید. خانم این مگر عیب نیست آخیر؟ شما هم شوهرتان رو بوسه کنید. چی؟ من چرا حاضر شوهرم رو بوسه میکردم آخیر؟ این خیل باشد کردار نشوید. منتظرم جناب مراد مجید بوسه کنید. شد تمام میبوسم. زنک جان لطفا از جایت خیز. مراد لبا تنه رسو که میپرورم. من در عملیاتتون توف کردم. پلیس خیجت کمشه جنگلمون خوب بیرون بروی قماچکت کنم پیش بده راه. چی کار میکنی باجر؟ خب کن زیناکاری بدبخت. ولی من با تو نشان میدهم. رهایم کنه زنگ زنم. چی کار کردی تو همکار؟ انگشترین رو نگرفتیم. اینها مگر جای انگشترین رو میگویند؟ چی کار میکردم؟ زینب مچم میکردیم من تنها نگاه میکردم. همکار تو چه خیلی آدمی بدرش بوده یا خیر؟ بختیار لو حیقه بچه حیق دولانه برای در شو بچه دست پاش بندین حضیمی اون سرش میتروش مخمخه. زبیر این ماشین پلیس اینجا چیکار میکند؟ آخر خانم تولین من به شما گفته بودم که همکارم دعوت میکنم آمدن خوراک شما رو خوردن و رفتن. خدایا توبه. درون خانه رو بسیار گلگوب کردیم نیکی. کالکسیا یک دو سه چهار پنج شش هفت نه ده کلامشه بگیرم همش خشوه پوری بد گرفتم ای بای همیش دوره بسم الله ماشا یک طرفیست. من رو بپرانم. ایست نه پرانت چی میگوی؟ من شوکتون چی میگوی؟ میکشم تو رو. یکشتنی باشی بکشاخی جان اومد خلاص شوه. من به تو نگفته بودم که از انگشترین عثمانی دور باش. برادرم تو بگی پیستلتا نخواد از سر من تو سلاح مونی؟ عقل داری؟ یک تکش گرفتیم مردی آخی. بار دیگر مرا در بلا گرفتار کنی با دستان خودم تو رو با محبس میپرتایم. گم شو. بدبخت گپ زنی شبین تکبر شده تو بچه. میپرانم. گم شو. میپرانم. گم شو. شوکت
ثبت مذکور به یوتیوب کانال شهناز میدیا تعلق دارد. این آدم چرا اون موسیقی رو نواخت آخر؟ آه زبید، آه زبید. جنگاور رو فهمیدی؟ نه. با ما دروغ نگوی کلاس. کی بودنی جنگاور رو میدانی ولی از ما پنهان میکنی. تکرارا میپرسم جنگاور کی است؟ این را گفتن نمیتوانم. جنگاور میخواهد که کی بودنش را بدانند. با این باور کنید. به این هم او به شما کار نمی آید. چون که دوست داشته دارد. باوری داری که نمیگویی کی بودنی جنگاور رو؟ بله. خوب، اگر به تو زور و شنلی گوییم چی میگویی؟ در رو زدم ولی نشنیدی. زینب. در رخت خوبی زینب رسمی کلاس چیکار میکند؟ زهرا با این چی رابطه‌ای دارد؟ اگر با ما کی بودنی جنگاور رو بگویی 2 سال است که معلوماتی رو از تو پنهان می‌داشتیم میگویم به تو. چی را گفتن میخواهید؟ زهرا شانلی زنده است. این رسم در دست تو چیکار میکند؟ نه، دروغ میگویید. ما هرگز دروغ نمیگوییم کلاس. این رو از همه تو خوبتر میدونی. این چه خیل میشود؟ برای آنه که تو وظیفه رو که ما به تو دادیم خوب اجرا کنی 2 سال زنده بودنی زهرا شنلی رو از تو مخفی نگاه داشتیم. چرا با من چنین کردید؟ چرا؟ کلاس اگر با ما کی بودنی جنگاور رو بگویی و تو چه خیل به زهرا شنلی رسیدنت رو میگویم.
آیا کسی قلبت را شکست؟ پس راه افتاده نباش، زیرا الله سازنده این قلب هاست. آیا از فقیری و ناداری سرگردانی؟ پس الله رزق رسانی تو است. آیا دوست داشتت به تو بی‌وفایی کرد و رفت؟ غمگین مباش، زیرا الله وفاداری تو است. آیا به سرت مصیبت آمد؟ پس معلوم می شود بنده دوست داشته الله هستی. آیا خرسندیت حد و کنار ندارد؟ پس بالا نظری نکن، زیرا شاید این امتحان و سنجش باشد. آیا از فراق کسی می سوزی؟ غمگین مباش، زیرا الله دوا بخش و دوستدار تو است. دوستانی عزیز، به کانال شخصی من در اومده ابونه شوید و ترانه های جدیدی مرا بشنوید.